چوہدری عرفان فرحت صاحب دا، انہاں دی پوری ٹیم دا شکریہ کہ اتنے خوبصورت شاعر اور معیاری شاعری سݨݨ کوں ملدی پئی ہے۔ بھئی واہ۔ میں مختصر جئی حاضری، میکوں نہیں پتہ کہ تہاݙا سرائیکی سݨݨ دا مزاج یا موڈ ہے یا کائنی۔ جی، تاڑی نال ݙسیسو کہ سرائیکی سݨݨ پسند ہے، سمجھ آندی ہے، چس آندی ہے کہ کائنا؟ سائیں عطا کریسو۔ رضوان چوہدری، ترے لائناں تیرے کیتے۔ توں وی سینے ستا پیا ہیں، ٻانہہ وی ہیٹھ سرہاندی پئی ہے۔ توں وی سینے ستا پیا ہیں، ٻانہہ وی، ٻانہہ وی ہیٹھ سرہاندی پئی ہے۔ واہ۔ مونجھ ولا وی آندی پئی ہے۔ آہا ہا ہا ہا، واہ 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 واہ۔ توں وی سینے ستا پیا ہیں، ٻانہہ وی ہیٹھ سرہاندی پئی ہے، مونجھ ولا وی آندی پئی ہے۔ واہ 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 واہ، ٻہوں خوبصورت۔ کائنا ہم اوندی کہیں خواہش وچ اصغر۔ آہا۔ میں اوندی کہیں ولدی وچ وی کائنا ہم۔ واہ۔ اوکوں مل کے اللہ حافظ آکھیم چا۔ واہ۔ حالانکہ میں جلدی وچ وی کائنا ہم۔ بھئی واہ، واہ واہ، بہت خوبصورت، بہت اچھے۔ اللہ حافظ آکھیم چا۔ ٻہوں سوہݨا سائیں، ٻہوں سوہݨا۔ حالانکہ میں جلدی وچ وی کائنا ہم۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ اور عشق دا جرم وی بے شک ہوسی، حسن وی ٻہوں من موہݨا ہوندے۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا ہوندے۔ بھئی کیا کہنے ہیں، ہائے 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 ہائے۔ آہا ہا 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 ہا۔ واہ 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 واہ۔ کیا میٹھے انداز میں خوبصورت شاعری سنائی جا رہی ہے۔ جرم وی بے شک ہوسی، آہا ہا ہا۔ حسن وی ٻہوں من موہݨا ہوندے۔ آہا ہا ہا۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا ہوندے۔ ہائے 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 ہائے۔ اور عمراں گزری پیار ڳلیندے ہوئے اصغر، روزی ڳولݨ والے پل وی ضائع تھی ڳئے۔ میں ہک شخص کوں سینے دے وچ سانبھیا ہا، کہ جتلا محفوظ ہا ول وی ضائع تھی ڳئے۔ بھئی واہ، واہ واہ واہ۔ میں ہک شخص کوں سینے دے وچ سانبھیا ہا، کہ جتلا محفوظ ہا ول وی ضائع تھی ڳئے۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ کیا کہنے۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ ہک ݙو حسین پڑھ۔ ساہ میݙے اوکھے ہن، سورہ یاسین پڑھ۔ بھئی واہ، واہ واہ۔ ٻہوں خوبصورت۔ ساہ میݙے اصغر صاحب، کیا کہنے ہیں، کیا کہنے ہیں۔ سر مہربانی۔ ہے محبت مزاج دی لیلیٰ، صرف سندری کیتے تے نہیں آندی۔ واہ۔ تیݙی انڳلیں دی ڳالھ ہوسی کوئی، مونجھ مندری کیتے تے نہیں آندی۔ ہائے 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 ہائے، بھئی واہ واہ واہ۔ دلربا شاعری۔ کیا بات۔ تیݙی انڳلیں دی ڳالھ ہوسی کوئی۔ بھئی واہ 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 واہ، کیا کہنے ہیں۔ مونجھ مندری کیتے تے نہیں آندی۔ آہا ہا ہا ہا۔ ہک ݙینہہ میݙی وی من کے ݙیکھیں ہا، پیار کتنا ہے ان کے ݙیکھیں ہا۔ میݙے بھولے بھنیندا ہیں اصغر، دل وی بھولا ہے بھن کے ݙیکھیں۔ آہا، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اور مدت بعد ولا ٹکرݨ دا، قاصد آ پیغام سݨائے نا۔ مدت بعد ولا ٹکرݨ دا، قاصد آ پیغام سݨائے نا۔ آپ کنوں میں پچھے ڄلدیں، آپ کوں ول میں آکھے کائنا۔ واہ، واہ، واہ۔ بھائی، جن کو سمجھ آئی ہے وہ تالی بجائیں زور کی۔ سب کو سمجھ آئی ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ آہا۔ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ واہ۔ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ بھائی واہ، واہ، واہ۔ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ آہا۔ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ یا اللہ، اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی؟ یا اللہ۔ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ یا اللہ، اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی؟ بہت اچھے۔ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ ٻہوں خوبصورت۔ اور بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ آہا۔ واہ۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ بھائی واہ، واہ، واہ۔ کیا اچھا شعر ہے، واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاڑیاں یار، تاڑیاں زور دی، بھرپور تاڑیاں یار۔ واہ، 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 واہ۔ بھائی بہت عمدہ۔ بھائی بہت عمدہ۔ بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی؟ اور ہار کوں اپݨے سینے لینداں بچپن توں، سیپ کڈھے ہوئے چولے پینداں بچپن توں۔ واہ۔ رانجھے کوں مل پئی اے عزت ٻی ڳالھ اے۔ آہا۔ میں وی کہیں دا مال چرینداں بچپن توں۔ آہا، بھائی واہ، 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 واہ۔ اصغر بھائی کیا کہنے ہیں۔ رانجھے کوں مل پئی اے عزت ٻی ڳالھ اے۔ میں وی کہیں دا مال چرینداں بچپن توں۔ اور اوں وی میکوں کافر سمجھے، حیرت نہیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ اوں وی میکوں کافر سمجھے۔ اوں وی میکوں کافر سمجھے، حیرت نہیں۔ واہ، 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 واہ۔ مہربانی سائیں۔ اوں وی میکوں کافر سمجھے، حیرت نہیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ توں تاں اصغر جان ہے میݙی جند جیوی، تیکوں تاں میں پیار کرینداں بچپن توں۔ حال اے ہے جو حال گزریا ہا، پیریں پا کے دھمال گزریا ہا۔ واہ۔ لیلیٰ لیلیٰ کریندے ہوئیں مجنوں میݙی وستی دے نال گزریا ہا۔ واہ، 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 واہ۔ لیلیٰ لیلیٰ کریندے ہوئیں مجنوں میݙی وستی دے نال گزریا ہا۔ ہک محبت دا جرم کیتا ہم، ہک جوانی دا سال گزریا ہا۔ اور جیڑھی جاہ تے زمین بنجر ہے، واہ۔ اتھوں رانجھے دا مال گزریا ہا۔ جیڑھی جاہ تے زمین بنجر ہے، اتھوں رانجھے دا مال گزریا ہا۔ واری واری معذرت، ڈھیر ساری معذرت۔ واری واری معذرت، ڈھیر ساری معذرت۔ تیکوں اساں ملے نئیں، شرمساری معذرت۔ کیا کہنے۔ تیکوں اساں ملے نئیں، شرمساری معذرت۔ لوکاں کیتے جام ہن، میݙی واری معذرت۔ کیا کہنے، واہ، واہ، واہ۔ لوکاں کیتے جام ہن۔ اصغر صاحب، بہت عمدہ۔ لوکاں کیتے جام ہن، میݙی واری معذرت۔ جھیڑا جھیڑے نال ہے، منہ تے ماری معذرت۔ جھیڑا جھیڑے نال ہے، منہ تے ماری معذرت۔ ایݙے چھوٹے جرم تے ایݙی بھاری معذرت۔ ایݙے چھوٹے جرم تے ایݙی بھاری معذرت۔ مٹی والے لوک ہیں، نوری ناری معذرت۔ واہ، واہ، واہ۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ پیار کوں پیار سمجھ یار، تماشا نہ بݨا۔ بہت اچھے۔ اور میں جیکر جرم کیتے بھوئیں تے اتھائیں محشر کر۔ جھیڑا اروار دا ہے پار تماشا نہ بݨا۔ واہ، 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 بہت عمدہ۔ اݨ چتی چاٹ دا ݙر پیتی ویندے ساہ میݙے۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ اور شاعری کن دا کرشمہ نی، اے کوئی ٻی شے ہے۔ نئیں جے کر سڳدا تاں بیکار تماشا نہ بݨا۔ توں ہیں لیلیٰ، بہت اچھے۔ توں اوندا عشق کتھائیں سانبھ کے رکھ۔ او ہے مجنوں، توں اوندی کار تماشا نہ بݨا۔ جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے دربار تاں دربار تماشا نہ بݨا۔ سینگی مال کوں چوکھی دیر اے، ݙس مہیوال کوں چوکھی دیر اے۔ میں تاں شرم توں لالو لال آں، لالݨ لال کوں چوکھی دیر اے۔ واہ، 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 واہ۔ جان محرم مونجھا کر ڳئے، عید شوال کوں چوکھی دیر اے۔ بہت اچھے، بہت اچھے۔ اڳلے سال ولا ونڄ ملسوں، اڳلے سال کوں چوکھی دیر اے۔ بھائی، بہت اچھے، بہت خوبصورت۔ اڳلے سال ولا ونڄ ملسوں۔ واہ، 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 واہ۔ اڳلے سال کوں چوکھی دیر اے۔ تیݙا سیپ کݙاں ونڄ مکسی، میݙی شال کوں چوکھی دیر اے۔ قہر دی کالی رات اے اصغر، ݙیکھ بلال کوں چوکھی دیر اے۔ بھائی واہ، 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 بہت اچھے۔ کنڈڑے لڳدن، چھالے لڳدن، پیریں پندھ نرالے لڳدن۔ واہ، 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 واہ۔ نکھڑ ونڄݨ دا سی ہووے تاں، ہاڑ دے ݙینہہ کوں پالے لڳدن۔ واہ، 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 ٻہوں سوہݨا۔ نکھڑ ونڄݨ دا سی ہووے تاں، ہاڑ دے۔ ہاڑ دے ݙینہہ کوں پالے لڳدن۔ یار مسیت خدا دا گھر اے، ایں گھر کوں وی تالے لڳدن۔ آہا ہا ہا ہا، بھائی واہ، واہ، واہ۔ یار مسیت خدا دا گھر اے، ایں گھر کوں وی تالے لڳدن۔ ایں گھر کوں وی تالے لڳدن۔ بہت اچھے۔ حسن قریب توں ݙیکھݨا پوندے۔ ہائے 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 ہائے، بہت اچھے۔ دور توں روہ وی کالے لڳدن۔ واہ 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 واہ۔ حسن قریب توں ݙیکھݨا پوندے۔ دور توں۔ دور توں روہ وی کالے لڳدن۔ کالے لڳدن۔ کھڑ تھی زخم ݙکھا چا اصغر، اے کوئی ݙیکھݨ والے لڳدن۔ واہ واہ واہ۔ حضور بالکل کہنا۔ حال سݨیسو، بالکل کہنا۔ یار، او پراݨیاں ٻہوں پراݨی غزل ہے، لیکن چلو، میں سݨوینا حضور، سݨوینا۔ میں اے شہباز نیر دا حکم ہے، ہک میں سرائیکی غزل وچ ہک تجربہ کیتا، مکالماتی غزل۔ عرض حضور، عرض، صحیح۔ دوستیں کوں پسند کیتے، انہیں وچ شہباز نیر وی۔ ادھے مصرعے وچ ہک ڳالھ ہے، اڳوں ادھے مصرعے وچ اوندا ولدا ہے، جواب ہے۔ کمال ہے۔ کہ یار کہندے کیوں بھلا؟ واہ۔ یار کہندے کیوں بھلا؟ کن تے ویندیں کیوں بھلا؟ کیوں بھلا؟ آئے ہائے۔ چٹا رنگ ای ہا تے ہے۔ آہا، کیا بات ہے۔ چٹا رنگ ای ہا تے ہے، ٹکے لیندیں کیوں؟ آہا، واہ، واہ، واہ۔ اور کون جیتے، میں تاں ہم۔ کون جیتے، میں تاں ہم، ہار پیندیں کیوں بھلا؟ کیوں بھلا؟ ہائے، ہائے، ہائے۔ درد چا گھن، چا گھدم۔ کیا کہنے ہیں۔ درد چا گھن، چا گھدم، مونجھ چیندیں کیوں بھلا؟ بھلا؟ آہا۔ میں اصغر ہا تے ول۔ میں اصغر ہا تے ول، یاری لیندیں۔ یار، زوردار تاڑی ہونی چاہیے بھائی۔ واہ، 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 واہ۔ اصغر بھائی، کمال کر ݙتے وے۔ سوہݨا کمال کر ݙتے وے۔ بھائی، واہ، واہ، واہ۔ میں، ہاں، نظم سݨوا کے تے اجازت، میں ہݨ تھک پیاں، اڳوں دوستاں کوں سݨدے ہیں۔ یار، واہ، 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 واہ۔ بہت اچھے۔ اچھا، ایندے نال ملدی جلدی ہک ٻی غزل ہے، اوندی ردیف ولدا ہے کہ دید بھنویسو بالکل کائنا۔ ہاں، بالکل کائنا، ٹھیک ہے۔ اے ہے۔ دید بھنویسو بالکل کائنا، یاد کریسو بالکل کائنا۔ خط لکھاں یا قاصد بھیڄاں، ولدا ݙیسو بالکل کائنا۔ یار ردیف کٹھے پڑھو۔ پیریں ہیٹھیں دل آ ڳئے وے، پیر ہٹیسو بالکل کائنا۔ بالکل کائنا۔ واہ۔ ہتھ جوڑیے میں معافی منگداں، ہݨ الویسو بالکل کائنا۔ بالکل کائنا۔ میں اصغر ہاں، ول ٹکروں تاں ہݨ سنڄݨیسو بالکل کائنا۔ بھئی واہ، واہ۔ ہک نظم ہے چھوٹی جئی، دوست بار بار اوندا حکم کریندے پئن، پنج لائنیں دی نظم ہے، او سݨوا کے تے میرا خیال ہے اجازت۔ اوندا ٹائٹل ہے رب دا گھر، پنج لائنیں دی ہے۔ رب دا گھر۔ میں کن اتنا پیسے کینی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا پھر وی کینی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی، پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا، میݙے گھر وچ رہ سڳدا۔ ہائے، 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 ہائے۔